مرحبا بكم من جديد في الجزء الثاني من برنامجكم الجديد باتشورك. مازالين مواصلين مواد حلقة اليوم، ودابا جا الوقت باش نستضيفوا ضيف الحلقة اللي نرحبوا به ودي نتعرفوا عليه ودي نسألوا على بعض الأمور. معنا المدون الكاتب والمقاول حمزة أبو الفتح. مرحبا بك. ميرسي بوكو. السلام عليكم. صافا كي داير؟ لاباس عليك؟ الله يحفظك ترانكيلمون. الحمد لله. الحمد لله تو بيان، ربي يخليك. دولينا على البدايات المهنيه ديالك حمزه. كنعرفوك صاحب شركه، نشأتي واحد المؤسسه اللي دابا كتوظف بزاف ديال الناس خاصه بالويب، ياك؟ Effectivement, donc c'est une société spécialisée في l'hébergement des sites internet. Donc اليوم بينا 40 واحد بين مراكش كازا والرباط. واخا وهاد لا سوسيتي خدامه مزيان وممكن نقولوا انها ناجحه، ربي يكمل. ونشأتي واحد المشاريع وحده اخرى موازيه سبيسياليزي في الماكله ولا ريستوراسيون، ياك حمزه؟ Effectivement, donc l'autre entreprise, c'est une société spécialisée dans l'hébergement, la livraison des repas à domicile. Et Hadi Amein, Halina même le restaurant physique sur place et avec une expérience digitale. Donc c'est un restaurant connecté. Le qui peut commander directement depuis la tablette Diallo, il peut suivre l'état d'évolution de la commande Diallo, il se met à la musique, les bras fausse le restaurant qui repart directement de la tablette. Donc l'idée c'était d'apporter justement un concept assez original justement par rapport à ce qu'on d'habitude dans les restaurants. واخا تكلم لنا اكثر على هاد التفاصيل حمزه الى ممكن. كيفاش كدوز ليكسبيريونس ديال لو كليون او ممكن تكلم لنا على لي زابيتود ماشي دو كونسوماسيون مي دو ريستوراسيون؟ واش كلشي كيدوز في تابليت وحتى الخلاص ممكن يكون في لا تابليت؟ واش ممكن نقولوا ان لي ريستورون ديالك سمارت ريستورون؟ Effectivement. Donc en fait c'est vraiment le restaurant اللي تقدر تمشي ليه aujourd'hui. تجلس تاخذ لا تابليت تكوموندي تصنت الموسيقى اللي بغيتي، يجيو يسربيوك تاكل تخلص ديريكتومون من لا طابليت ديالك وتخرج بحالك من الريستورون بلا ما تهضر مع حتى شي واحد. دونك فريمون مشينا في هذاك لو كونسيبت ديال سي لو كليون كي اللي هو اللي كيختار ليكسبيريونس ديالو كيما بغا يهضر مع السيرفور يهضر معاه، بغى السيرفور اللي هو يكوموندي ليه يبو الفير، يقدر يشوف لو روبا، يقدر يشوف التصويره ديال لو روبا، يقدر يشوف حتى لا غوسيت لا فيديو ديال لا غوسيت ديال هذاك لو بلا اللي كياكل، يقدر يتفرج فيها ديريكتومون. اي دونك دوكو الناس كيعجبهم هذا لو كونسيبت هذا باسكو سي كيلكو شوز اللي كاميم اسي اوريجينال اللي ما معروفاش ما كاينش شي حاجه بحالها en tout cas aujourd'hui في المغرب، que ça soit sur في المغرب كله، que ça soit sur Casa, مراكش ولا même ailleurs dans le royaume. واخا الله يكمل بالخير. كنتمناو لكم بون كونتينياسيون. الو سمعت حمزه انكم باغيين ديروا واحد لو ستوديو دونجسترومون ولا ديال الموسيقى، هذا من بين المشاريع ديالك؟ لا ماشي استوديو ديال الموسيقى، عندنا فيها استوديو هذا ثاني فاش كنهضر معاك فيه. C'est juste pour enregistrer des podcasts. Donc j'invite du monde sur place pour faire des podcasts pour dire assez, mais c'est pas pour enregistrer موسيقى ولا شي حاجه. داكشي اللي كان باقي خاصنا هاد الساعه الموسيقى. واخا انت مشهور بالرياضه وبالسبور، وشفنا البعض من التصاور ديالك كدير الكروسفيت. غير هو واحد النهار هذه شي سنوات كنتي كتجري وما قدرتيش تجري، شنو كان وقع لك حمزه؟ Effectivement, donc كنت كنجري براتيكمون هذاك الوقيته بوندون عامين كل نهار كنجري او موا واحد 5-6 كيلومتر. واحد الوقيته زيد كنجري بوندون 2 مينوت ما قديتش باقي نتحرك. بون حسيت بشي حاجه ماشي هي هذيك. الغد ليه الصباح نط افيك ان لانفوم دونك هنايا عنقي منفوخ. المدام طبيبه دونك قالت لك حبس كاين شي حاجه ماشي هي هذيك، خصنا نشوفوا شنو واقع. دونك ابخي اون سيري دو تيست، اون سيري دو d'analyse et tout, لقينا comme quoi c'était une tumeur au niveau ديال le médiastin donc في الصدري. donc vraiment une tumeur تقد تلاحة qui compresse mes poumons. et هي اللي خلات justement le fait que mes poumons ما قادين، il n'y a pas assez d'espace justement باش يتحركوا. et ça explique justement علاش ما قديتش نقدر نجري. donc bon finalement c'était un cancer, un Hodgkin.
et du coup voilà, donc c'était à l'âge de 29 اين ans. نوع ديال السرطان هذا اللي جاك حمزه؟ C'est un Hodgkin, donc c'est un cancer qui touche l'immunité. Voilà, c'était il y a 5 ans d'abord, ça fait, alhamdoulilah, d'abord 5 ans que je suis en rémission, donc c'était chimio, radiothérapie, enfin la totale, donc ça a duré تقريبا واحد 9 شهور, un peu moins de 9 شهور, mais alhamdoulilah, c'était une mauvaise expérience, mais c'est aussi une bonne expérience. Parce que, bon, clairement, quelque chose, tu voulais que ce qui ne te tue pas te rend plus fort. Et pour mon cas, c'était vraiment ça. Donc, en fait, ça venait juste confirmer ma façon de voir les choses et ma façon de vivre ma vie. اللي هي راه كاينه حاجه وحده اللي غتقدر تحبس كل شيء هي الموت. Et du moment que tu es en vie, il faut vivre justement هذيك الحياه ديالك كما بغيتي تعيشها. Et parce que واحد النهار justement غيوصل لواحد l'étape اللي صافي باقي عندك ما ترجع باللور, ما ça serait trop tard. Donc t'as pas envie de regretter شي حاجه اللي كنتي بغيتي ديرها وما درتيهاش. هادشي كتقولوا اليوم بيان سور حمزه, ولكن بوندون ديك 9 شهور سيغمون دازت عليك صعيبه بزاف. كيفاش خدمتي على المورال ديالك, كيفاش خدمتي مع العائله ديالك, وكيفاش كنتي كديبلاصا وتخدم عادي؟ Alors كانت صعيبه effectivement, كانت صعيبه c'est sûr, mais زعما je peux vous assurer que le mindset ديالي كان بحال الهضره اللي كنقول. Bon, alhamdoulilah, bon, j'ai le fait d'avoir ma femme à côté, donc c'est qu'il y a en gros comment ça se passait, ce qui n'allait pas, ce qui allait en gros se passer. Et finalement, j'ai considéré avec le cancer بحال أي مرض. دونك كما واحد الوقيته كيقول لك راه بحال الرواح, بحال سميتو. بون الرواح كتاخذ لي زونتيبيوتيك, كتاخذ ان سيغتان نومبر دو ميديكامون. لو كونسير فينالمون الدواء ديالو سي لا شيميو et هذا دونك دازت عليا كليرمون. مي زعما je savais que ça allait bien se passer. Dans ma tête, je sais c'était juste une question de temps, وكان خصني نتسنى هذاك الوقت يدوز وهذيك la mauvaise période دوز pour que justement ça s'arrange par la suite. ودابا واش ممكن نقولوا انك تشافيتي حمزه, علما انه بزاف ديال انواع السرطان مع الاسف زعما نقولوها الصراحه بعض من انواع السرطان كيرجعوا. الله ينجيك. écoute, دابا هاد 5 سنين الحمد لله ça va. Donc pendant les 5 dernières années, chaque année, chaque 6 mois, chaque 6 mois كندير عتاني les tests كاع داك العجب كله. دابا pendant chaque année خصني ندير une série d'analyses etc. باش comme ça tu monitores quand même داكشي كي داير. Bon, j'espère vraiment pas que devoir revivre en tout cas une expérience similaire, parce que voilà, j'ai eu ma dose comme on dit. ما نبغيوها حتى واحد. الله يعطيك الصحه حمزه, وبرافو على الشجاعه ديالك. واش هادشي اللي دفعك من بين الاشياء اللي دفعوك انك تكتب كتاب؟ Alors l'idée ديال الكتاب, bon, c'est une idée que j'avais depuis un moment. Donc واحد الوقيته كنقول وي خاص ماشي انا كنقول كتاب, الناس اللي لونتوراج كيقول لك فريمون دير كتاب, tu racontes fait l'histoire ديالك et tout. Maintenant il y a eu un déclic, donc un truc qui a fait que نقول tiens aujourd'hui غادي نكتب هذاك الكتاب. واحد الصباح فقت وجي reçu un mail من عند une grande maison d'édition vraiment internationale qui se sont intéressés à moi. Voilà, je fais le profil d'elle et ça correspond parfaitement à ce qu'on cherche. On a écrit un livre et donc du coup on est rentré en contact. Bon, finalement ça s'est pas passé avec eux. Mais voilà, هما اللي داروا لي هاد ليدي فراسي. قلت لها واحد الشركه كاينه في الاخر ديال الدنيا, bon الاخر ديال الدنيا c'est aux États-Unis, qui s'est intéressé à moi. Donc clairement c'était un signe, c'était avec le truc اللي كنت كنتسنى justement pour passer à l'action. Et ça fait donc du coup le mail وصلني le 25 juin. بديت الكتابه ديال الكتاب vers le 15 juillet. Le 10 octobre
j'ai envoyé le manuscrit de l'imprimante et 10 jours plus tard, le livre Hawa Binitia. Et voilà, donc ça a pris 3 mois. C'est un livre fait 260 ورقة. Donc ياك ما عاد كتكتب شويه حمزه. والله العظيم كنكتب شويه. لا مي كتجي كتشوف تبارك الله تخيلوا عامر donc je vais بحالي donc qui fait ça vraiment je sais pas comment j'ai fait parce que j'ai aucune expérience. شحال خدا لك من وقتك يا حمزه؟ بزاف ديال الوقت فريمون حياتي كلها كانت ريتي بازي على الكتاب. كنفيق الصباح كنكتب الكتاب جو ريسبيري الكتاب كان فريمون كنخدم عليه من 8 الصباح تقريبا حتى 12 الليل ا كو جافي ا كوتي خدمتي دونك خدام في الكتاب افيك المشاكل كي طومب دو جور او لوندومان اي كو جو كونتينيو ا فير سا خلاص كتبتو اون انجلي دونك سي كليرمون با ما لونغ برينسيبال. Mais voilà, c'était un challenge pour un challenge, mais voilà. واخا فين واش ممكن نلقاو نسخة بالعربية نسخة بالفرنسية وفين ممكن نلقاوها؟ Ça va venir alors بدينا la version anglaise donc la VO version originale mais inchallah le français ou l'anglais ça va enfin le français ou l'arabiya ça va probablement se faire d'ici العام الجاي pour la simple raison que لازم نرتاح واحد شويه في vraiment عييت ça fatigue et en même temps نشوفوا déjà la version anglaise qu'elle va donner dans le marché donc déjà alhamdoulilah ça fait en pré-vente, قبل ما lancer le truc officiellement, تباعوا 1500 copies. Donc, j'ai démarré avec 2000 copies, 2000 impressions. Et du coup, الناس اللي حدايا الناس اللي كيعرفوا في هذا الشيء الكتوبه باسكو واخا كنت با ان غران ليكتور ما كنقراش بزاف مي قال لك فوالا الا بعتي 200 كتاب من هنا للاخر ديال العام راه سي ان اكسبلوا. باش انا 3 شهور وانا خدام كنحب نقرا كتاب باش نبيع 200 كتاب اي دونك دوكو جي في الا كنتي ديجا تكومونداو لك حمزه اكثر من 1500 راه هو رقم جد محترم. بغيت نسولك شنو هما لي ميساج اللي تبغي دوز من خلال هذا الكتاب؟ الوغ لي ميساج ديال انا نقول لك لو تيتر ديال لو ليفر سي فروم ستارت ابر تو كانسر فايتر اوكي. Le sous-titre de le livre, c'est The Will to Do Things. C'est la volonté de faire des choses. Voilà, alors c'est le livre, c'est آخر حاجة كتبت في الكتاب. C'est alors أنا نقراها هذيك السيدي. En fait c'est واحد un verset donc آية للقرآن اللي كتقول فإذا عزمت فتوكل على الله. Et le كتاب كله اللي كتجي كتشوف finalement il est basé sur ça. C'est que si tu es convaincu بشي حاجة fais-le. Et ربي كيصاوب ربي il fait en sorte justement que داكشي كيدوز كيما بغيتي. دونك الكمال على الله. Donc أنا هذا هو le message en gros اللي كندوز. Il faut pas abandonner, il faut persévérer. encore غادي نعاود داكشي اللي هضره اللي قلت في الاول ما كانش يبقى غير الموت باسكو كليرمون راه الواحد كيكون عايش du moment qu'il respire راه il peut faire des choses et donc tout le message vraiment principal c'est ça. ختام مسك مع هذه الرساله الجميله ديال نتوكلوا على الله. شكرا لك حمزه، نتمنوا لك دائما صحه جيده ومن خلال الكتاب ديالك ولا المسيره ديالك كندعيو بالشفاء لاي واحد او اي وحده مرض بداء السرطان يتشافى ان شاء الله. والشباب اللي كيتفرج فينا انه يحقق الاحلام ديالو ومن بين الاحلام الا بغى يولي كاتب فممكن يولي كاتب من خلالك. شكرا بزاف حمزه. avec plaisir. شكرا بزاف لحمزه ابو الفتح اللي كان معنا. شكرا للطاقم التقني والفني. شكرا لكم اللي تبعتوا معنا هذه الحلقه الجديده من برنامجكم الجديد باتش وورك. غادي نتلاقاو غدا ان شاء الله مع مواد جديده وضيوف كذلك دائما متميزين في باتش وورك. تهلاو بزاف في راسكم وما تنساوش من كل فن باتش وورك.